وشات کنیں مڑاہداریں چاروکاں، بریک ءَ جنیں، چونکہ بریک ءَ ساری ما گپ تران کنگا اتیں وتی مہمانانی گوما۔ رئیں راشد سید ءِ نیمگا، راشد سید ءَ جست کنیں۔ چو راشد سید، کیچ ءِ حلقہ پی بی 47 کیچ 3 کہ استیں الیکشن مرچی بوتگاں اور پولنگ ءِ عمل ہم ہلاس بوتا اور ووٹنگ ءِ عمل، حساب کنگ ءِ عمل جاری ایں۔ تو ادا بازیں مردمانا گمان استاں، مقابلہ ہم گمان است، چونکہ پدریں جو مقابلہ بئیگا ایں دو کینڈیڈیٹانی نیاما، یکے لالا رشید دشتی ایں اور دومی کہ استیں میجر جمیل احمد دشتی ایں۔ شما مطلب اشی سر چے تجزیاتی گپ جنے؟ منی گوشگ ءِ مطلب اش کہ ای الیکشن ءِ مرحلہ یا پراسس کہ بوگا ایں، پی بی 47، کیچ 3، گوگدان یو سی، پدا دشت، پدا مند۔ مند و دشت سک سینسیٹیو ایریا آں۔ 2013 ءَ اے دمگ ءَ الیکشن نہ بوتا۔ مثلاً 2018 ءَ 25 جولائی ءَ کمے باز الیکشن بوتا کہ آودا رؤف رند وڑے نہ وڑے ءَ کامیاب بوتا، بلے دوہری شہریت ءِ سبب ءَ سپریم کورٹ ءَ آئی ءَ نااہل گوشتگ۔ منی گوشگ ءِ مطلب اے وڑے کہ اگاں اے دمگ اینچو سینسیٹیو مہ بوتیں، گڑا اختر مینگل پنچ روچ ءَ نہ نشتگ ات گوں وتی سجہیں ایم این اے و ایم پی آنی گوما۔ ادا چہ بعد حاصل خان بزنجو ءَ اوں کمپین چلائینتا۔ پدا دومی نیمگ ءَ باپ ءَ ہما مردم کہ باپ ءِ گوما اتحاد کنگ ءَ آں، اے تانسریں کاروباری مردم آں، بلے اے تانسریں وتی مپاد ءَ کچی گوشت کنے، بلے اے ہمے الیکشن ءِ ہاتر ءَ یک جاگہ بوتگ انت کہ لال رشید ءَ سپورٹ کتگ۔ ایشی ءِ سینسیٹیو اے وڑا ایں۔ ما ہمے گوشگ لوٹگ ءَ اوں کہ وقتی کہ اختر مینگل نشتگ، آ ہمے گوشگ کہ من دھاندلی ءَ داری نا، دھاندلی وقتاں الیکشن بوتا، آ رندی میر جمیل ءَ کٹتگ، بلے الزام ہمیش ایں کہ رؤف رند وڑے نہ وڑے ءَ ریگنگ کتگ و دیما اتکگ و کامیاب بوتگ۔ نوں اختر مینگل ءَ وتی ہسٹری اے وڑ کتگ کہ لہتیں ایم این اے مند و دشت ءَ دیم داتگ، لہتیں ایم پی اے۔ اچھا، راشد سید صاحب، مئے الیکشن کمشنر کیچ عبدالواحد بلوچ ہمراہداری کنگ ءَ، ما اے گپ کنیں، پدا شما گپا کنٹینیو کنیں شما۔ السلام علیکم عبدالواحد بلوچ صاحب۔ وعلیکم السلام۔ واجہ جی واجہ، شکر واجہ، باز منتوار واجہ شما وہد دے۔ مہماناں منی السلام علیکم۔ مہمان، منتوار۔ وعلیکم السلام۔ السلام۔ اچھا، واحد بلوچ صاحب، چونکہ مروچی یک آسیں کہ استیں نا محرکہ، ما ہمے گوشاں کہ سر نہ بوتا، بلے انگا آئی رزلٹانی آیگ ءِ کہ استیں نا رد جاری ایں۔ شما مروچی کہ الیکشن جو بوتا، ایشی چہ شما چچو پرسنٹ دلجم ایں اور شما چہ سرپد بئے کہ اے جو الیکشن کہ بازیں سیاسی جماعت کہ استیں نا ریگنگ ءِ، دھاندلی یا ادگہ ہم کہ استیں نا گپ دیما اتکا، شما وتی جو استیں نا اوپینین ءَ چے گوشے؟ جی ہو، اول و تئی مہربانی شما مارا لائیو زرگا ئے۔ دومی ایش کہ منی جند ڈسٹرکٹ الیکشن کمشنر ءَ چہ علاوہ ریٹرننگ افسر ہم منی جند ایں نا۔ جی، جی۔ جنرل الیکشن ءَ نارملی ما جوڈیشل آفیسر، ایڈمنسٹریشن ءَ چہ ریٹرننگ افسر زوریں۔ فرسٹ ٹائم کہ بائی الیکشن با، آئی ءَ ریٹرننگ افسر الیکشن کمیشن وتی آفیسر ءَ مقرر کن۔ نوں چونکہ مئے وتی فیلڈ ایں الیکشن، ما آئی ءِ درائیں ڈیٹیلاں سرپد ایں کہ کجام جاگہ لوپ ہولز ہستاں۔ نوں جب مارا کہ ذمہ داری دیگ بو، ما کوشش کتا کہ ہر اسٹیج ءَ، مطلب ہر الیکٹورل پروسیس ءِ ہر اسٹیج ءَ درائیں کینڈیڈیٹ، مطلب مئے بچتگیں کینڈیڈیٹ 12 اتاں، 12 کینڈیڈیٹ ہر اسٹیج ءَ ما وتی کانفیڈنس آنی زرتگ گوں، وتی گوما میٹنگ کتگ گوں، پولنگ اسٹیشن آنی فائنل کنگ ءِ ٹیم ءَ ہم آنی گوما دیوان کتا تاکہ آنی کانفیڈنس بحال بی۔ اولی مستریں ایشو مئے مکران اش انت کہ کینڈیڈیٹاں چہ علاوہ عوام ءَ ہم کانفیڈنس نی الیکشن ءِ سرا، گوستگیں تجرباتانی وجہ چہ۔ سر، تئی گپا ما کاٹ کناں، تو انچو کہ گپا گپ کنگا ئے تو پروسیس ءِ حوالہ، دومی نیمگا ما دیستگ کہ مروچی اے الیکشن باز اہمیں حلقہ ئے، تو اے وھدا پولیٹیکل پارٹیز کہ استاں آنی سربراہان موجود ایں، اختر مینگل صاحب، بی این پی ءِ ڈاکٹر مالک صاحب، تو آہاں یک الزام مروچی جتگ کہ 450 بیلٹ پیپرز کہ استاں آ گار آں پریزائیڈنگ آفیسر ءِ سربراہی ءَ۔ تو ایشی ءَ چے وڑا ریسپونڈ کنے، چے صداقت است اے گپ ءِ تہا؟ من اے آیانی جواب ءَ دیگ ءِ بجائے من وت یک کلیریفیکیشن دیگ لوٹیں کہ جی، جی۔ ٹوٹل تقریباً مئے 56,000 ووٹراں اے پی بی 47 ءِ۔ 56,000 ووٹراں اکوموڈیٹ کنگ ءِ خاطر ءَ ما 60,000 بیلٹ سپلائی کتا پولنگ اسٹیشن ءَ۔ جی۔ و ما اے چیز ءَ انشور کنگ ءَ، فیئرنس انشور کنگ ءَ فرسٹ ٹائم یک ایکسپیرینس کتگ ءَ کہ اسٹیشن ءَ پر اسٹیشن چنچو بیلٹ ما سپلائی کنگ ءَ، آ ڈیٹیل ہم ما کینڈیڈیٹ آنی گوما شیئر کتا۔ و ہما کہ بیلٹ پیپراں کجام سیل، پیلک ءِ تیلی گوشنتی، بیگ ءِ گونڈیں، اگاں آئی توکا کہ بیلٹ پیپر مانا سیل ای ما باقاعدہ چا سیل یا کوڈ یا آئی سرا استیں۔ ٹھیک ہے۔ یونیک کوڈ، یونیک کوڈ ہم ما کینڈیڈیٹ آنی گوما شیئر کتا گوں۔ نوں 60,000 بیلٹ توکا 4,000 ءِ، 400 ءِ، بلکہ معذرت، 400 ءِ گپ جنگ، 400 ءَ تیلی ءَ چہ کم، آ ہمے گوشگ ءَ نا کہ کم ایں تیلی ءَ چہ۔ بلے دگہ یک اوپینین منا کہ ایش سر بوتا رپورٹس، یکے من ہمے گوشت کہ سیل نمبر ہما ایں، بلے بکانی تعداد کم ایں۔ مثلاً ہما کہ کینڈیڈیٹانی گوں ما انفارمیشن شیئر کتگ کہ اے پولنگ اسٹیشن ءَ 10 بک ما دیگا ایں، آ گوشاں کہ ادا 10 ءِ بجا شش رستہ، چار نیست ایں نا۔ آنی تو اشکنگا ئے واجہ؟ جی، جی، واجہ۔ آنی الزام ہمیش ایں کہ 10 ءِ بجا لکھتا 10 ریکارڈ ءَ، ہما ریکارڈ کہ الیکشن کمیشن ءَ آر او آفیس ءَ وت شیئر کتا آنی گوما کہ پولنگ ءَ ما 10 بیلٹ باکس، الیکٹرل چکشن تے بیلٹ پیپر ءِ بک دیگا نا، آ گوشی 10 نہ بوتگاں، شش بوتگاں۔ نوں سیل نمبر بلے یک منا اوپینین ہمے گوشگانے کہ سیل نمبر انٹیکٹ ایں۔ مئے سیل ہما سیل ایں کہ ما بیلٹ باکس آنی سرا جنیں، زردیں کلر ءِ کہ آ یونیک نمبر یا آئی سرا استیں کوڈ ایں۔ وہدے کہ آ انٹیکٹ ایں اور بک کم دراہگا تیلی ءِ توکا، ایشی مطلب ایں فگر آنی توکا غلطی بوت کن۔ تو اے اسٹیج ءَ ڈیسائیڈ کنگ بھی ممکن ایں۔ واحد صاحب، ما ترا، واحد صاحب، یک دگہ جستے کنگ لوٹاں۔ اختر مینگل صاحب ءَ جو استیں یک اعتراض کتا کہ وفاقی وزیر اور صوبائی وزیر ہم جو استاں، آ یک پارٹی ءِ واسطہ، یک کینڈیڈیٹ ءِ واسطہ اے حلقہ ءِ تہا جو استیں کیمپیننگ کنگ ءَ آں اور اے جو استیں جو الیکشن کمیشن ءِ جو ضابطہ اخلاق استیں، آئی ءِ خلاف ایں۔ شما اے گپا چون پیم چارے؟ ایشی وجہ اے وڑیں کہ ہفتگے ءَ پیسر ڈپٹی کمشنر کیچ ءَ ما انسٹرکشن، ڈائریکشن ایشو کتگ، لیٹر موجود ایں منی کرا۔ جی۔ ایشو کتگ کہ چونکہ مئے نوک کوڈ آف کنڈکٹ ءِ تحت سیٹنگ ہوم منسٹری بہ بی، فیڈرلی بی، چاہے پروونشلی، آ علاقہ ءِ توکا کمپین ءَ حصہ زرت نہ کن۔ ٹھیک۔ آ لیٹر موجود ایں، آن ریکارڈ ایں، آ ما مینگل صاحب ءِ پارٹی ءَ گوں ما شیئر کتگ گوں کہ زبیدہ جلال و ظہور بلیدی ءِ بارہ ما گوشتگ کہ ایشانی موومنٹ ءَ ریسٹرکٹ کن۔ البتہ زبیدہ جلال چونکہ کانسٹیٹوئنسی ءِ ووٹرے ہم استیں، ایز اے ووٹر وتی پولنگ اسٹیشن ءَ شت کنت و وتی لوگ ءَ واپس۔ اچھا، واحد بلوچ صاحب، انچو کہ جو الیکشن جو رزلٹ آں، بازیں پولنگ اسٹیشنانی تنیگا نیاتکگاں، تو ایشی حوالہ ءَ چہ تاکہ رزلٹ کہ است نا، مطلب جلدی بیایاں اور تاکہ اے چیز پدر بہ بی کہ کجام کینڈیڈیٹ سوبمند ایں، کجام نہ ایں، تو انگا بازیں پولنگ اسٹیشنانی، چونکہ 60 پولنگ اسٹیشن ایوکا تنیگا ہشت پولنگ اسٹیشن انت، تو اے حوالہ چہ الیکشن، بطور الیکشن کمشنر چے گامگیج زورگ بیگا تاکہ رزلٹ؟ ہرچی کہ لوکل مردم، ایون کہ مینگل صاحب ہم، باقی شما ہم سرپدے، مند بلو اے بیلٹ ءَ بگر تا دشت area, law and order security situation ءَ شما دور سرپدے۔ تو آئی ءَ کہ 5 بجہ پولنگ ختم بی، ایشی ءِ گنتی وغیرہ کمپلیٹ بی، تقریباً 7، 8 بج بی خامخا۔ ہمے نیچرلی ہمینچو ٹائم لگی۔ نوں شپ کہ بی، نوں سیکورٹی فورسز گوشاں ما رسک نہ زوریں، موومنٹ نہ کنیں۔ موومنٹ ءَ ما مطلب اگاں بوشیں ڈائریکٹ بکیں، ستم شپ شپ منا بیا، رزلٹ منا برسی، خدا نخواستہ یک انسیڈنٹ بہ بی، یک زندگی ءِ قیمت۔ تئی گوشگ ءِ مقصد اشی انچو کہ مئے ماضی ءَ ما اگاں بچاری بیک گراؤنڈ تو اے حلقہ ہر وھدا نتائج کہ استاں باز لیٹ اتکگاں، 2013، 2015 ضمنی الیکشناں، 2018 ہم ہمے وڑ بوتا۔ تو آیا پدا امکانات یا گمان ہمیش اں کہ اے مروچی الیکشن بوگا انت تو شپ تک ایشی نتائج کمپلیٹ نہ باں؟ نہ، واجہ لا اینڈ آرڈر سر، پاسیبل اے واسطہ نہیں کہ ہر یک کینڈیڈیٹ ایجنٹ ہم پولنگ اسٹیشن ءَ موجود ایں۔ ما ہم سیکورٹی فورسز آں اے ہم انسٹرکشن داتا کہ ایجنٹ ءِ اتھنٹیکیشن ہما فارم 45 کہ مئے رزلٹ جوڑ بی، درائیں پارٹیانی ایجنٹانی دستخطاں بگر ما سر تئی باز ٹائم نزوریں، چونکہ تو باز مصروفیت باوجود مارا ٹائم دا۔ مختصر ایش کہ 2018 25 جولائی الیکشن اور مروچی 6 دسمبر الیکشن، اگر ما ٹرن آؤٹ بچاریں تو گوشگ ہمیں بوگیں کہ ٹرن آؤٹ توکا اضافہ بوتا۔ تو وت بحیثیت الیکشن کمشنر، چیف الیکشن کمشنر تربت، تو چے محسوس کنگا تے، چے خیالات کہ ٹرن آؤٹ تہا باز گہتری اتکا و لا اینڈ آرڈر بہتر بوتا اے حلقہ؟ جی، جی، مہلوکات کانفیڈنس زیادہ ما محسوس کو۔ ما وت صبح 4 بجہ چہ اسٹارٹ کتا پولنگ ءَ، رستگاں دوریں اسٹیشن یا ہمائی کہ کمپلینٹ من اشاں سبمٹ کتگا، اودا ہم مردم موجود اتاں۔ اور 2018 ءِ الیکشن، انو کہ جنرل الیکشن 25 جولائی با 23 فیصد بوتا اے کانسٹیٹوئنسی، ایشی ءَ انشاءاللہ I hope کہ 50 پرسنٹ نزدیک ءَ رسی، اگاں کراس نہ کن۔ جی، باز باز منتوار عبدالواحد بلوچ، شما وتی وہد کشت، مارا کسنا ٹائم دات اور اے الیکشن ءِ سرا گپ تران کو۔ رہیں وتی مہمانیں کرا، چو الطاف، من شمئے نیمگا کائیں، پیسرا راشد صاحب ءِ گپ منی را کمپلیٹ بوتا۔ چونکہ جو کیچ ءِ کہ استیں حلقہ ءِ تہا تقریباً 47 ءَ بازیں کہ استیں چہ مطلب اے پراہ و شاہگانیں حلقہ، ایشی تہا گیشتر کچگی دمگاں آنگو، ما ماضی ہم دیستا اور انو ہم مارا ہمیں گندگ آیگ ءَ کہ ادا ہچ وڑیں ترقیاتی کار ہم نہ بوتا اور ادا جو وانگ و زانگ ءِ ریشو ہم ڈاؤن ایں اور پدا جو استیں سیوک ایشوز بھی ہم باز آں، بلے کینڈیڈیٹ کہ استیں ادا مردم سوبمند بنت و کاینت تو ووٹ ہم ہمے ہمدا چہ گیش زوراں اور سوبمند باں، بلے پدا ہم اے حلقہ ءِ نیمگا نہ چاراں۔ شما چہ پیم چارے ایشی؟ بالکل رحمان، راستیں گپے، چونکہ ما اے حلقہ بچاریں تو تئی گپ راستیں کہ دور درازیں علاقہ مشتمل ایں، تو شہرا چہ باز دور ایں۔ چونکہ 2013 الیکشن اکبر آسکانی صاحب آ ایم پی اے منتخب بوتاں، چونکہ راشد صاحب گوشگا کہ رؤف رند چہ وڑا کامیاب بوتہ، تو منی خیال ہمے صورتحال اکبر آسکانی صاحب بوتہ۔ تو حلقہ ووٹر کہ استاں، ہما دمگ مردم گوشاں، تو آنی گوشگ ہمیش کہ 5 سالا آ ایم پی اے بوتہ، چیزی والا آفیشلی، چیزی سالا، تقریباً 2.5 سالا مشیر بوتہ، تو آئیا وتی حلقہ مطلب شکل تک نہ دیستہ۔ تو وتی حلقہ نہ شتا یا ترقیاتی کار کہ استاں، چیزے میر اصغر رند صاحب کہ ہما ٹائم منسٹر بوتہ 2008 اور 13 درمیانا، تو آئی چیزے کار کتا، چرشی پد حلقہ کہ استیں اوشتاتا۔ تو یکے لا اینڈ آرڈر صورتحال کہ استیں جواز جوڑ کنگ بوتا، چیزے روڈ یا دگہ اسکیم کہ استاں ٹینڈر کنگ بوتگاں، آ ہم کرپشن نظر بوتگاں۔ تو پمیشکا گوشگ ہمے بوتگ کہ لا اینڈ آرڈر صحیح نہیں، پمیشکا اودا موومنٹ بوت نہ بلے البت کیچ ءِ حوالہ چہ ہمے گوشگ بوتگ کہ ڈاکٹر مالک وہدے سی ایم بوتگ تو ایشی ءَ گیش ءَ چہ گیش وتی اے حلقہ ءِ تو کار باز کتا، تو اے حوالہ چہ ایشاں چو گپ صدق۔ جی، جی، اے حلقہ ڈاکٹر مالک صاحب ءَ فوکس تربت کتا۔ تربت سٹی ءِ توکا کتا۔ تربت سٹی ءِ توکا ڈاکٹر مالک صاحب ءِ کار گندے، بلے اے حلقہ کہ وقتی ڈاکٹر مالک صاحب کامیاب، جینین امیدوار اور اکرم دشتی بھی، چہ توکا ہچ وڑے ہم چے نہ بھی۔ بلے ہمے وڑا رزلٹ ءِ دیر ءِ آگ ءِ سبب ءَ 2 روچ، 3 روچ، گڑا کینڈیڈیٹ زیادہ کچا ات ہمیشی کہ وقت کہ رزلٹ لیٹ کے، کو لازم ایشی توکا تبدیلی کیت، تبدیلی کنگ بی۔ چم ریزرویشن ہمیش کہ بھئی فوراً بدیتی۔ نو وقتی کہ اکرم صاحب و وقتی اکبر آسکانی اوشتاتگ، گڑا اکبر آسکانی کٹگا چی بعد مطلب ایش آ علاقہ مردم نہ بوتا یا کہ آ علاقہ پجا نیاری نہ زانتے، ڈیولپمنٹ کار ہچ نہ بوتا۔ پد من تک دومی اسے انسرجنسی بوتا یا کہ تو گوشت کنے کہ آ لا اینڈ آرڈر سچویشن بوتا، مردم ترقی کار نہ شتگا، ٹھیکیدار نہ شتگا، مزدور نہ شتگا۔ چون بلوچستان اوورآل پسماندہ نو ایشی گپا مردم چیا بجن؟ بلے دومی سر گپا دیما انچو کہ واحد صاحب گوشگا الیکشن کمیشن ءَ یہ خدشہ اظہار کو کہ بوت کاں آؤکیں چیزے گھنٹہ درمیان نتائج کہ استاں کمپلیٹ میں، ایشی وجہ کہ استیں لا اینڈ آرڈر صورتحال ہے۔ 2013 الیکشن ودی کہ اکرم دشتی صاحب اور اکبر آسکانی صاحب درمیان مقابلہ بوتا، تو مند چیزے پولنگ اسٹیشن علاوہ بقایا اسٹیشن کہ استاں نتائج اتکا اکرم دشتی صاحب کامیاب بوتا۔ بلے پدا نیشنل پارٹی الزام ہمیں بوتا کہ آئیا ہما پولنگ اسٹیشن کہ استاں ٹپا جتگاں، ہیلی کاپٹر سرا آورتگاں ادا آر او دفتر تو آ کامیاب کنگ بوتا۔ تو باید انچو مطلب اشانی ہم فاصلہ بچارے، ڈسٹینس انچو دور نہیں، مند اور دشت تربت۔ تو باید نتائج واحد بلوچ دگہ گپ ہم ما کوٹ کو یہی گو کہ چونکہ دور دراجیں علاقہ ہیں تو انچو گوشگا ہے تے پدا آئی گوشیں کہ جو سیکیورٹی فورسز ہیں، آ پدا واتر کا، آ پدا اودا نہ رو۔ واضح میسج جو ابھی نہ کینڈیڈیٹ ہے۔ صحیح، رزلٹ مطلب نتائج تو دیگ لوٹا نا، نتائج تو ٹیلیفون سر دات کنے، نتائج تو موبائل سر دات کت کنے، ایجنٹ ہستا، ایجنٹ کاپی دیگ بی بی، کاپی دے پد میسج کنگ بی بی۔ تربت مردماں مطلب گوشگا نو کینڈیڈیٹ ووٹے واسطے پشتا تقریباً کہ ما ووٹ دگرے دیاں، کامیاب دگرے بیتے۔ مثال مدام اکثر ما ہمیں ووٹ رزلٹ گنداں۔ چیف ایجنٹ بلے ایشی تہا میں ایک سوال جی، جی۔ لوٹاں راشد سید صاحب۔ راشد سید صاحب، امبر جو مارا الیکشنز جو گندگا کائے گیا، چی وجہ استیں کہ مارا یک رجحان گندگا کائے گئے کہ دراں بازے مردم، بازے قداور مردم، you know, جو سیاسی یک اثر رسوخ ایر کنا، آ بلوچستان عوامی پارٹی نیمگا جو استیں آئینے رجحان استیں۔ انچو کہ ما گپ بکنے اصغر رند صاحب ہے، کہ آئی ءَ جو استیں بلوچستان عوامی پارٹی ءِ سرا الزام جتا بوتا گوستگیں الیکشنز ءِ تہا، بلے امبرے ما چارگیں آئی گما تو اے چے سبب ہے؟ پمشکا کہ ما بچاریں کہ آ رولنگ پارٹی اے، اے سبب بوت کن، چے سبب بوت کن شمارا گندگ ءَ؟ قوم پرست سیاست گرانیں چیزے، اے شارٹ کٹ سیاست ہے۔ ما انچو گوشگ لوٹگا ہوں، وقتی کجام کہ شارٹ کٹ، مطلب، اے جو شارٹ کٹ مثال انو تو بچارے، ہاں۔ تانسریں وتی مفاد ءِ ہاترا، تانسریں اے ہرچی کہ مثال تو سیریں مردمے گوشے یا کہ ہر چیز تو گوشت کنے، آ گپا من کت نہ کناں، بلے اے یک جاگہ، بلے مئے ہما قوم پرست کو، قوم پرست گوشاں، آ یک جاگہ نہ باں، وتی نیشنل انٹرسٹ ءِ ہاترا، وتی قومی بقا ءِ ہاترا، بلوچستان ایشوز ءِ ہاترا۔ مثلاً انو ما چارگاں، حاصل خان شتا، حاصل خان ءَ باید بلوچستان ءِ گپ بجتیں، ہمچین ءِ گپ بجتیں، مثال باپ ءِ بارہ گپ بجتیں، اختر مینگل ءِ سرا کپتا، اختر مینگل ءَ کڈان و ڈان کا جلسہ کتا، آ پدا حاصل ءِ سرا کپتا۔ دگہ ایشوز ڈسکس نیست، بس حاصل و ہم باید ایشاں وسیع تر مپد، آ یک جاگہ بوتگ اتاں نا۔ اے بھی یوں یونٹ بوتگ، بگندے چیزو کہ بوتگا، ما ہمے سمجھا کہ یک جاگہ نہ باں۔ اقبال صاحب گپ انچو اقبال صاحب تو گوشگا اتنا مطلب، 2018 25 جولائی الیکشن آ، تو گوشگ ہمیں بوتگ کہ حلقہ پی بی 48 ایں، من خیالا جو اصغر رند صاحب اور اکبر آسکانی صاحب درمیان مقابلہ بوتا۔ تو ووٹرانی گوشگیں یا یہ پارٹی رہنما یا دگہ پارٹیانی گوشگیں کہ اصغر صاحب کہ استیں ادو کامیاب بوتا تو یک بھرپور مہمے چلائینگ بوتا۔ جو استیں من خیالا یہ ودا یک انتشاری بلوچستان نیشنل پارٹی عوامی درمیان یک پرشت و پروشی استیں۔ تو شی بنیادی وجہ ہمیش ایں کہ احسان شاہ صاحبا مارا سپورٹ نہ کتا کہ الیکشن خلاف ما مہم چلائیں دھاندلی خلاف۔ تو ہمیشکا بی این پی مرچی مطلب دو حصہ بوتا کیچ توکا۔ تو باید اصغر رند صاحب اگر کشات ہمیش اتنا کہ منی سیٹ برگ بوتا زور یا منی ووٹ مضبوط بوتگاں، گیشتر ووٹ بوتگاں تو کامیاب کنگ بوتا باپ۔ تو باید ایرا باپ کہ استیں ایرا سپورٹ مکت نہیں، بلے بہرے آنی چی مفاد نہ انچو کہ راج صاحب گوشگاں کہ یک دومی الزام جنگ بوگائیں، دو پارٹیانی سربراہ تربتا موجود ہیں۔ تو آ گوشگاں کہ اختر مینگل صاحب کہ استیں ذمہ دار ہیں، اے نیشنل پارٹی ذمہ دار کنگا، مطلب وسیع تر کوئی مفاد واسطہ آ ہچ وڑا نندگا تیار نہ، جبکہ اے گروپا ما چاریں تو شانی توکا بازیں انچیں استاں چونکہ امام بزنجو صاحب آئی ءَ گوں لالا رشید دشتی صاحب ءَ گوما، اور یک مزنیں واقعہ۔ چے سمجھا گیا کہ اے جو ما چارگ ایں کہ بلوچستان عوامی پارٹی ءِ تہا نیمگ ءَ چے، اے چہ بلوچستان عوامی پارٹی لیڈرشپ ءِ کمال ہے کہ لیڈرشپ ءِ کمال ہے، ایشی بنیادی وجہ ہمیش کہ ما اے بھی بچاریں کہ رحیم بزنجو جو آزاد کینڈیڈیٹ تھا، آ بھی ہم جو استے دستبردار بیتے۔ رولنگ پارٹی نا، اے ودا بلوچستان ءَ جام صاحب کہ استیں، آ چیف منسٹر ہیں، تو ظہور بلیدئی صاحب آ بھی اطلاعات منسٹر ہیں، وفاقی وزیر ہیں، زبیدہ جلال صاحب آ ہم موجود ہیں۔ تو پمیشکا یہ کیچ ءِ اے ودا ہولڈ نہیں، آہاں سے سیٹ کٹتگ، یکی تو کم بو رؤف رند صاحب، تو ادا دو ایم پی اے آنی ہستاں اور یک ایم این اے، چونکہ آ ادا وتی الیکشن کمپین استعمال، چونکہ پولیٹیکل پارٹیز آنی قوم پرست سیاسی جماعت گوشگاں کہ سرکاری مشینری استعمال بوگا ہیں۔ اختر مینگل صاحب ءِ خدشات کہ ہمیں درستیں آ وتی پارٹی مردم درستیں سیاد کہ ہستاں پریزائیڈنگ آفیسر کتگاں۔ تو پمیشکا ایشی ہمیں دگہ پارٹی حوالہ چونکہ سیاسی جماعت گوشگاں کہ پارٹیاں شپے شپے جوڑ باپ کہ وقتی جوڑ بوتا یک ماہ اندرا بقول اختر مینگل ءِ گا مثال یک پشی 10 روچا جوڑ نہ بی، بلے باپ یکے ٹیبا یک جوڑ بی۔ نو اے وڑیں پارٹیاں مردم رواں، مثال بری بری ایڈوانس سلوگن گوشت کنے، وشیں نعرے گوشت کنے، اور کیا جوڑ کتا ہر کس زانتے۔ نو ہر کس پتہ اے پارٹی جوائن کن کہ بگندے ما کٹیں۔ اور ایک پارٹی کٹتا بو، پیش داشتا کہ بھی 2 ماہ پارٹی جوڑ بوتا، 3 ماہ کٹتگ، 4 ماہ وزیر اعلیٰ جوڑ بوتا۔ نو گوشگا اے حساب تو انچو زانگ بھی ہے کہ اے اگر، چونکہ سرکاری، چونکہ الطاف گوشگا سرکاری مشینری ہم کارمرز کنگ بہ گئے اور پدا کہ چونکہ الیکشن دوران ہم کسن اے مردم شتگاں ہمودا مطلب وتی کیمپین چلائینتگ کہ الیکشن کمیشن ءِ ضابطہ اخلاق ءِ خلاف ورزی۔ آ وت الیکشن کمیشن بھی ہمیں گوشگا ہیں۔ گڑا ایشی معنی ایشی کہ گڑا یک مطلب یک قوت ادا کار کنگا ہیں۔ ما ہمیں سمجھا کہ اے قوت ءَ گوشتگ و یک جگہ بوتگاں۔ اے تاتا اتاں، اے بہر بہر اتاں۔ وقتے زانتے کہ میجر ءِ پوزیشن بہتریں۔ اگاں ما یک جگہ نہ بوتاں، میجر بگندے ون بی، اے سیٹ ءَ کٹی۔ گڑا ایشاں چوش کو، گڑا اے تانسریں مردم، کونی دشمن، دگہ مردم، تانسریں لالا رشید سپورٹ کو۔ یک وڑے، یا وہدے ہمیشہ کہ امام چوک، رحیم بیزنجو، رحیم امام، بگندے سیٹ ءَ اگاں مثلاً وقت بکن، لالا ڈیپیٹ بوا۔ بلے باید انچیں ٹیلیفون، انچیں کار، چیرو اندر انگا، شپے نیما چونیں کار بی تو سرپدے مئے ملک ءَ۔ نو لہذا اے یک جاگہ بوتاں، نو باید اے دوئیں کہ کانفرنس وتر گوشن بی این پی مینگل، نیشنل پارٹی کانفرنس نیاں۔ اور کانفرنس آہاں کہ وتی مفاد ءَ یک جاگہ کار کنگا۔ نو اے الیکشن ءَ زبیدہ جلال چو واجہ اقبال صاحب ءَ گو کہ بس زبیدہ جلال وفاقی وزیر دفاعی پیداوار ایں۔ آئی ءَ باید ووٹ بداں۔ بلے آ واب تصفیہ گوننگوں، کمپین گوننگوں، اے سسٹم گوننگوں، الیکشن نوٹس نہ زوری۔ وقتی کہ دگہ مردم بھی ایزی نوٹس زوریتی۔ پرچہ کہ لازم سجیں سپورٹ، جام کمال صاحب حکومت ءِ سجیں سپورٹ، بلے ایشی دارگ ءِ واسطہ، بلے نیشنل پارٹی و مینگل و یک جگہ بوتیں نا، ایشا پروف بکتیں۔ نو گڑا وائس بوتگا تو بھئی ریگنگ کتا، تئی ریگنگ ایں، او اے مئے پروف آں۔ ادروائز اے ہر وقت ہمے وڑ با، اے وڑی باپ مدام جوڑ بی، باپ مرچی کی نہیں۔ ایشی آپ ڈی او ایل بھی دگہ شکل کہتے میں دیما، دگہ مارا ریپینی۔ اچھا، انچو کہ الطاف شما اکثر و بیشتر بلوچستان ءِ بازیں دمگاں شما شتگے اور اودا پروگرام ہم کتا، خاص طور پر گوادر، کیچ و ایدگہ علاقہ تا۔ تو شمارا آنگو چے گندگ اتکا کہ چونکہ پارٹی پوزیشن حوالہ گپ جنے، بلوچستان عوامی پارٹی و انو جوڑ بوتا، ایشی ساری کسن ایدگہ کسن پارٹیز ہیں، چونکہ نیشنل پارٹی ہیں، بلوچستان نیشنل پارٹی ہیں، بی این پی عوامی ہیں، تو اودا عوامی رد عمل شما چہ پیم گندے؟ پرچا کہ ما پارٹی بازی سرا گپ و جنگا ہیں، بلے ہما کہ عوام کہ ووٹ دیوکیں، نو آیانی چے، بچا ادا اگاں ما 2013 الیکشن بچاریں تو ادا بی این پی عوامی اور نیشنل پارٹی کہ استیں، آ دو اہمیں جماعت بوتگاں، درمیان مقابلہ بوتا۔ تو انچو کہ راشد صاحب گوشے کہ اکبر آسکانی صاحب کسا نہ زانتا، اچانک اتکا ان بوتا تو ایک طاقتی جوڑ بوتا۔ بلے اگاں 2018 یا 2018 ضمنی الیکشن بچارے 25 جولائی تو اودا بی این پی کہ استیں آئی ءَ یک وتی واسطہ یک مقامے جوڑ کتا تو آئی ءِ ووٹر ہم استاں، سپورٹر ہم استاں۔ تو اے وھدا انچو کہ میجر جمیل ہم، جمیل صاحب تو آئی ءِ گوشگ ہمے بوتگ کہ الیکشن ما کٹتا بنسبت رؤف رند ءِ مقابلہ بازیں جاگہ حقیقت ہم استیں، آئی ءِ ووٹ بینک استیں۔ تو اے وھدا اگاں صورتحال چارگ بی اے حلقہ ءِ توکا پارٹی پوزیشن تو بی این پی ءِ شریں ہولڈے، آئی ءِ یک مضبوطیں ووٹ بینک ءِ۔ تو ہمیشکا بی این پی ءِ مرکزی قیادت، آئی ءِ ایم این اے، ایم پی ایز دست ءَ موجود ءَ بھرپور مہم چلائینگا۔ آنی کوشش ہمیش کہ سیٹ شانی دستا چہ در میت ایں۔ بلے وجہ ہمیش کہ آ کدومی گوما اتحاد نہ کناں، دو نیشنلسٹ پارٹیاں قوم پرستی گپا جناں، بلے آ یکیں پلیٹ فارم سرا نندگا آگا تیار نہ۔ جست استیں الطاف صاحب، اچھا، الطاف صاحب، شما جو استے، ما چارگیں کہ سہ کینڈیڈیٹس دیما جو استے اتکگاں۔ جی۔ اور ما اے جو موجودہ مارا جو نتائج دیما اتکگاں غیر حتمی، آئی تا مارا جو استے بی این پی اور بلوچستان عوامی پارٹی جو استیں مد مقابل گندگ ءَ کئیگ ءَ۔ شمئی خیال ءَ چے سبب ایں کہ نیشنل پارٹی چہ فدا دشتی صاحب ءِ پوزیشن جو استیں مارا ویک گندگ ءَ کئیگ ءَ، ایشی چے سبب ایں؟ تو ایشی یک بنیادی وجہ ہمے بوت کہ 2.5 سال ءَ آئی ءَ وزیر اعلیٰ بوت، ڈاکٹر مالک صاحب جو استیں آئی ءَ حکومت کتا، وزیر اعلیٰ بوت، چرشی ءَ پد 2 سال ءَ اتحادی بوت، اے منسٹریانی سرا فائز بوت۔ تو صرف آ یک بنیادے جوڑ کنگ کہ ما کیچ ترقی داتا، جسٹ تربت سٹی ءِ توکا کمے باز ڈیولپمنٹ بوتا، بلے دور درازیں علاقہ کہ استاں، اودا ترقیاتی کار نہ بوتا یا مردمان روزگار نہ رستا، پمیشکا یک مایوسی استیں۔ تئی گپ راست ایں کہ ودا بایدیں مقابلہ کہ استیں نیشنل پارٹی ءِ بوتی، بلے نیشنل پارٹی ما گندگا کہ نتائج پیدا کن تو حاجی فدا دشتی سیمی نمبر ایں اور آئی پوزیشن باز کمزور ایں۔ تو مقابلہ لالا رشید دشتی۔ جو گوستگیں جو 25 جولائی جو الیکشنز بوتگ آں کہ نیشنل پارٹی ءَ پدا آ گراؤنڈ گین کنگ ءِ واسطہ، پمشکہ ما اے بچاریں کہ ڈاکٹر مالک بلوچ صاحب ءِ جو استیں اے ہوم گراؤنڈ ایں۔ تو باید ایں آ چیف منسٹر بھی ہم بوتا۔ تو نہ سمجھے کہ ڈاکٹر مالک بلوچ صاحب ءَ جو استیں اے 6 ماہ ءِ تہا اے گراؤنڈ کمے گین بکتیں، بلے پدا بھی مارا جو استیں نیشنل پارٹی پدا ایک ویک گندگا کائے۔ پدا راست ایں، چونکہ یک پارٹی پریزیڈنٹ شپ کہ استیں آ حاصل خان بزنجو ءِ کرا بوتا۔ پمیشکا پارٹی جندے تہا ہمے کشت بوتا کہ ڈاکٹر مالک صاحب کہ استیں آئی پارٹی شریں وڑیا لیڈ کتا، ہینڈل کتا، تو آ پدا صدارت ءَ بزوری۔ چونکہ چریشی رند ما دیستا کہ اشانی سیشن بوتا، تو اے وھدا ڈاکٹر مالک صاحب کہ استیں پارٹی ءِ پریزیڈنٹ ایں۔ تو ڈاکٹر مالک صاحب تو بازیں وھد گوازینگا ایں، تو آئی ٹائم ہم داتا۔ اے پورا حلقہ آئی دورہ کتا۔ ببخش، ما راشد سید صاحب ءَ جست کنیں۔ راشد سید صاحب، میجر جمیل دشتی اور لالا رشید دشتی، اے جو استانی دیما اتکگاں مد مقابل، شمئی نظر ءِ تہا جو استیں، کئے جو استیں دا اے سیٹ ءَ جو استیں با؟ اور چے جو استیں ریزنز استاں، چے فیکٹرز استاں، آئی سوبمندی ءِ حوالہ یک گپے من تاچ گوشگ لوٹاں کہ لالا رشید و ساری و بی این پی مینگل ءَ بوتا۔ یک برے ہمے حساب ءَ، مثال اختر مینگل کہ پستی نشتگ ات، گڑا آئی ءَ ہمے گوشتگ ات کہ واجہ یک برات ءَ تو قومی ءَ دیئے، گڑا منا صوبہ ءَ بدے۔ گڑا ایشاں اے دوئیں براتاں گو نا، مثال جان محمد دشتی قومی ءَ اوشتاتگ 25 جولائی ءَ، آ سابقہ سیکرٹری بوتا، اور میجر جمیل دشت ءِ سیٹ ءَ اوشتاتگ۔ گڑا لالا آزاد اوشتاتگ، لالا ءِ 2000 ووٹ ہستاں، ہرچ ٹائم اوشتاتگ 2000 ووٹاں گیتے، اقبال صاحب انچو، واجہ الطاف صاحب زانتے۔ ایشی چہ بعد لالا انو مثال پارو پر کنگ ساری ایک میٹنگ بھی نشتہ بی این پی مینگلے گا۔ نشتہ، آئی ءَ ایز اے جسٹ پارو پر کتگاں۔ رند گڑا لالا سیاد ضد کن کہ تو وتی اگاں پارو کشتاں، ما اوشتاں۔ مثال، صغیر دشتی، صغیر بزنجو واجہ زانتے، آئی پس کزن ایں۔ نو لہذا پدا اے بدقسمتی چے رؤف رند نااہل بوتا، نااہل بوتا، نو باپار یک مردم ضرورت ایں۔ راشد صاحب، انچو کہ اقبال صاحب ءَ ترا نیشنل پارٹی جست کو، یک دگہ ہم اودا قومی پارٹی استیں، بلوچستان نیشنل پارٹی عوامی، بی این پی عوامی، تو آئی ءَ ہم ہمے وڑیں کہ استنا، ما گندگا خاص طور پر انوگیں الیکشن ءَ ما دیستا، آئی ءَ کوئی خاص، مطلب جوانیں کہ استنا کارپد آئی ءِ دیما نیاتکگاں اور بازیں وت ما وتی تہا بھی ہم پرشت و پروش یک گپے دیما آتکگ، چو کہ اسد احسان ہیں، شاہ۔ احسان شاہ ہیں اور ایدگہ کہ استنا کینڈیڈیٹ چندکا مردم نو ایشی کہ الیکشن ءِ وقتی کہ کٹگ ءَ چہ بعد، شاہ صاحب ءَ مطلب ایشی کہ تربت ءَ چہ کٹتگا، اسد ءَ پنجگور ءَ چہ کٹتگا۔ نو ادا سر ایم پی اے کس جوڑ نہ بی، ہر کا وزارت لوٹی۔ اے گپ کلیئر ایں۔ کس اشکے نندی، ہر کا پروٹوکول لوٹی، جھنڈا والا گاڑی لوٹی، احترام لوٹی۔ لہذا احسان شاہ و اسد ءِ وقت کہ جنگ بو، گڑا پارٹی ءَ اسد نامینیٹ کو کہ میں منسٹر ایشیں۔ گڑا احسان شاہ اے گپ وش، مثال نہ بو، کلیئر اے گپ ہمیشی کہ آ اوشی منسٹری جنگ نہ بوتا، اسد ءِ مثال ہما سختی اے گپ بوتا، بلے گپ منسٹری اے گے۔ نو لہذا وقت کہ اسد احسان شاہ زان سارے منسٹر نہ بی، گڑا احسان شاہ وتی لائن جدا کو۔ ادروائز احسان شاہ ڈنوک، گوگدان، بہمان، تنزہ، پٹھانکور اچھا ووٹ بینک اے، بلے آئی وقتی کہ ٹکٹ مثلاً وتی برکت سیاہو ءَ سپورٹ کو، برکت سیاہو، برکت رندے گوشنتے، مثلاً آودا آئی ءَ ہچو کہ بلے پوزیشن نے، اے چکری ایسا چا خاموش بوتا۔ اور آئی ءِ کینڈیڈیٹ خلیل تگرانی بوتا، آ و مثلاً ہم کہ باپ ءِ دیما نشتا۔ و ہمے واجہ اصغر رند صاحب مدام گوشی کہ منا باپا دور دات، احسان شاہ منا سپورٹ نہ کتا، احسان شاہ احتجاج نہ کتا۔ مرچی احسان شاہ وقتی کہ باپا سپورٹ کتا، تو ہوں مرچی ہوں باپ سپورٹ کتا۔ ہاں۔ بلے ما اکثر سوری، متی گپا کم کاٹ۔ جی۔ انچو کہ راشد صاحب گوشگا تو اے حلقہ توکا اگاں ما اے یو سی گوگدان ءِ سیں پولنگ اسٹیشن ءَ بچاریں، تو ادا بنسبت اصغر رند صاحب ءَ تو احسان شاہ انچو کہ راشد صاحب گوشگا، آئی ءِ ووٹ بینک گیشتر مضبوط ایں، پرچا کہ 2018 الیکشن ءَ پیسر 2015 اے حصہ کیچ سٹی استیں، ہمائی بہاری بوتا۔ تو ادا احسان شاہ مردماں آئی ءَ وتی دورہ کار بھی کتا۔ تو پمیشکا اے ووٹ بینک کہ ہمیشنگا بی این پی ءِ تو گپا، بی این پی کمو باز پشتا شتا، چونکہ بی این پی مینگل کہ استیں آ ریپلیس کنگا ایں نیشنل پارٹی ہم، او دومی نیمگا آ ریپلیس کنگا ایں بلوچستان نیشنل پارٹی عوامی ءَ۔ او لالا رشید کہ استیں، آئی ءِ وتی ہم یک مضبوطیں ووٹ بینکے بوتا۔ آ سیمی نمبر ءَ اتکا، آئی ءَ نیشنل پارٹی امیدوار ءَ چہ گیش ووٹ گپتا 2018 ءِ 25 جولائی الیکشن۔ انچو کہ راشد نے گپ جا کہ چونکہ احسان شاہ کہ استنا بلوچستان عوامی پارٹی کہ استنا سپورٹ کتا، بلے ما اکثر و بیشتر پروگرام کتا، ما ہمے دیتا کہ احسان شاہ بالکل کرٹیسائز کتا ویسے موجودہ گورنمنٹ۔ تو اے، نہ، نہ، شاہ صاحب ایشی کہ آئی ءَ سپورٹ نہ کتا، تو آنی جنگ کہ استیں ہمودا چڑھتا کہ آئی ءَ اصغر رند صاحب الیکشن ءِ دھاندلی ءِ خلاف ءَ مہم چلائینتا، اے تو کہ نیشنل پارٹی بوتا، بی این پی بوتا، درے یک جاگہ بوتگاں، تو آنی گوشگ بوتا شاہ صاحب کہ استیں آئی ءَ بایدیں مارا سپورٹ بکتیں، آ مشتیں، آئی ءَ را حکومت ءَ گوں اتحاد مہ کتیں کہ بی این پی تئی گوما اتحاد۔ بلے وت ما وتا بھی انگت تک ایشانی ہما چپ کلش ڈیوائڈ کسنا جاگہ۔ شاہ صاحب وتارا قائم مقام صدر گوشگا، قائم مقام صدر، وہ پارٹی سیشن کنا، آ سیشن ءَ روگا، اور آ گوشم میں جو استیں پریزیڈنٹ ہیں، میر اسرار اللہ زہری صاحب ہیں، تو ہمیشکا یک چپ کلشی انگا موجود ہے، نقصان کستے لامالا بی این پی عوامی ءِ حلقہ توکا۔ انچو کہ گپ تران ما کنگ ءَ ہم گوشگ ءَ کہ بریک ءَ رویں، بریک ءَ چہ رند کائیں گیشی گپ جنیں۔ انچو کہ لائیو بزان پروگرام الیکشن ءِ حوالہ چہ کسنا برجاہ ایں، زوریں بریک ءَ، بریک ءَ چہ رند گیشیں گپ جنیں وتی پینل ءَ گوں۔